Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala eşrefil murselin seyyidina ve nebina Muhammed ve alihi ve ashabi ve etba'i ile yevmiddin. Amma ba'd. El faslu saminu vel işrun. Demek enviya gibi xaynin dimini dudu. Du feslime. 28. Hâzihi işaret. Ne işaret ekliyor? Tenbihli ne işaret? Yani tiştekî ku ev işaretê bal tiştekî ve bike ku qurhaya me jê nîne. Yani wisa bêje. Hareket cism el-evveli bil iradeti. Cismi evvel feleke. Hareketa cismi evvel yani hareketa feleki bi iradeye. Tamam. Yani ew dora xwe wisa hareket dike dişewtê ve kullun fi felekin yesbahun ku dibêje Kur'an. Ew ya Bele. irada wî ye. Hareketul cism el-evveli bil iradeti leyset li nefsil hareketi. Hareket ji bo hareketê nîne. Bele. Mer ji bo hareketê nakeve hareketê. Hareket ji bo tiştekî din e. Yani mecbur ku bê bigiye tiştekî din. Ey rast. Tamam. فإنها ليست من الكمالات الحسية ولا العقلية. حركة نفسها حركتي نش كمالات عقلية ونش كمالات نفسية. Bele. نش هدية تكملة يعني daha doğrusu. Şava? Tekmile وجي كمالك ama kemala nefsi ve akli nine. Yani vakta ku hinki kuvveta têtune bikare keve hareket. Hareket dike ku meri bigije tiştekî. Ew wî tiştê meri digije ew hêl ve kemala. Yani kişber ku yani mesela hareket ne ji bûna Müsaade xwe ye ew ne kemalat e. Hareket ji bûna Tam tiştekî din e. hareket bu gayraye Ha. dengim tê Evet. Hareket ji bo gayraye ama hareke bi xwe kuvveta harekê jî wî her tişt kuvveta hareketê tune yek. Bele. Ew jî navê kemalekî ye ama tabii. Bele. Ve innema tutlabu li gayriha. Ev hareke ne kemalê aqliye ne kemalê hissiye belkî ancak tê talebekirinê li gayriha ji bo gayrê xwe ji bo tişkî din mer hareket dike. Bele. Yani mecbur ya bûye tiştekî ya zirarekî def bike ya karkî ji xwe re bigihîne ya kêfa xwe bike ji hareket e. Ji bo vanan. Bele. Aqulu edbêjim. أدبمك يريد بيان أن نفس الفلك التي تصدر عنها الحركة المستديرة أن النفس الفلك ذات إرادة عقلية كالنفوس الإنسانية. Hoş. Tamam. أدبمك نفس فلك وأم جانا قازيت كلاما شيخية فلك تجمع أواكر تنف yani demek emci hitabı felek yaratkin ama felek çerxu felek dibêjin, felek dibêjin. Ne var? e? İşte mesela feleki bize hareketa müstedire sadır dibe enne nefsel feleki zatu iradetin akliye xwedî iradeki akliye yani bi aqlê xwe bi düşünce xwe bi hareket dike yani. Bele. Ke nüfusul insaniye. Çawa nefse insan xwedî ew e, xwedî İrade xwe ye. xwedî irada aqliye xwedî irada aqliye felek bi xwe jî xwedî irada aqliye. Bele. Yani mesela em bêjin ku ez ê bime farxînê ya ez ê herime filan derê bu çi keve hareketê ji bo çi dike yani ka jî demek ki dizane ji bo çi dike feyda wî çi ye kara wî çi ye çi ew ê bide çêkirinê tabii ew ye ji bo me ne ne ji bo wan nefsa wan in. Evet. Mesela arda asimane efendim tiştê ku tê xwarê tiştê ku şîn dibe filan dibe bana tev ji me re ne yani. Evet. وإنما خص الجسم الأول بالذكر. Go الجسم حركة الجسم الأول بالإرادة ليست لنفس الحركة. فإنها ليست من الحركة نش كمالات حسية ولا وإنما تطلب لغيرها. Ya çima go cismê ewel yanî qeyda cismê kir bi eweltiyê. Qasem Zikri لأنه مصنف في النمط الثاني نمط سيام دخويني نمط ارتدا أقام البرهان على وجوده في وجود الجسم أول وعلى كونه كون جسم أول ذات حركة مستديرة. Tamam. ودي حركة مستديرة. Me ewel heye û hem de xwe herekeka mustedîre ye. وعلى امتناع سائر أنواع الحركة عليه. غين حركة مستديرة حركة السري ممنوع مكرم. Tamam. Çünkü kubika ve jiğ kaymış mı? Bele. Jiğ pera jihara belki tüneve. Bele bele. ولم يتعرض لسائر الأفلاك هذا جسم أول فلك دنجو Feleka ewel. مثلا فريدة شمسية هي قمرية هي أستيكا هي أمريكا هي هي ما جوانا ربع نكر ولم يتعرض لسائر الأفلاك وخشبو إيه نكر ظهر نكر. فنقول أمي بش. إجا أقول وإنما خص الجسم الأول بالذكر لأنه في النمط الصالح واجه فنقول أم جاء وح خبردان كتشكي دبك. أما بين إن الحركة لا يمكن أن يقتضيها لذاتها محرك قار الذات بحسب طبيعة أو بحسب طبيعة أو إرادة أو غير ذلك. من. Doğru أنا وصل. أما بيجن حركة لا يمكن أن يقتضيها لذاتها وحركته بخوة جبو ذات حركة محرك قار ذات أو محرك ذاتي وقرار ليه بحسب طبيعة بحسب طبيعة قار ذاته أو يا بالنفس أخو نفس أخو محرك قار ذات جبو نفس حركة حركة ناخذ. يعني محركي هي نفسها أو بالذات هو أو بالذات هو قارة وبحركة خوزة تشكي وسطنا. يعني كتبي حركة لا يمكن أخذ لذات جبو ذات حركة محرك حركة ناخذ. يعني مثلا أبن هيك اختيار هنا دقيقتين. دكتور جوارات بيجي وين بقرن وزكي وين مزنة مش شمانينه. تمام. أوانا دكمنا حركات دقارن فلان دكين بيضان دكين رسال خود بيبرا نمر بلازكي ما هيك بمح. إيه. يعني جبوا حركات ناك. تمام. بتشتكي. اشتد بأن الحركة لا يمكن أن يقتضيها لذاتها جب ذات حركة محرك قار ذاتي بحسب طبيعة أو إرادة بتشد ببرا يعني جبوا حركة حركتنا. ثم لأن مقتضى الشيء يدوم بدوام. يعني مثلا أذم يعني فلك بخو محرك أو بخو محرك حركتك. حركتك يا ما جبو تشتك جبو خننك جبو حركتي ننك جبونا حركتها فلكي جبونا كرول شافو هي اشترى بجم روجو هي روجو شافو گرم هاوین و سرما زمستان و پاییز و بهار چه ببه ام حرکت ویش بگه. خوش بزرگی نکرده که یعنی انسان جیغ بمینه بینه بزرگ ببه. يعني قارزات كي ويناك حركة أو نينك حركة خذ صح. لأن إن الحركة لا يمكن أن يقتضيها لذاتها محرك قار ذاتي بحسب طبيعة أو إرادة أو غير ذلك. شب قوري طبيعة بتشل قوري إرادة محرك قار ذات أو حركة جبو نفس حركة ناخذ حركة جبو تشكيل نكاه. ما لأن مقتضى الشيء يدوم بدوامه. Muqtediyê şeyî dewam dike bi dewama şeyî. Heta ku îsteka ji wî şeyî re hebe, îsteka wî hebe dewama taleba wî jî heye, hereketa ji bo wî jî heye. Mesela heta dunya hebe, dunya ava be, dunya hebe, ew ê çar mewsim hebin, roj û şev hebin, ey vana hebin. وما لا قرار له في ذاته. Gu muherrikun qaru zati. Ya ve ma la devame ve ma la qarara lehu fi zati. Yekû jê ra qarar tune. La yumkinu en yedume bi devami şeyin lehu qararı. Ê ku qerarê wî tune be yanî sabit nîn be ew dewama wî bi dewama tiştê ku sabit e nikare dewam bike. Ê ku qerarê wî tune be yanî subûta wî sukûna wî tune be ew ew ê ku dewam bike bi dewama ew ê qerar wî heye yani tiştê ku şurekî di gerê de ye di hereketê de ye. Ya kare dewam bike bi dewama avê ku hereket jê re tune ye. Hereket jê tune ye çawa dewam bike dewam bike. Yek seklandî be yek jî hereke be ka wê çawa ew bi hev re ew bikin. Ve ma la qarara lehu fî zatî qarar subûta wî tune be la yumkinu en yedûme bi dewamî şeyin lehu qararun. Ê ku qarar tune be ew dewama ev ê ku qarara wî heye bi wî nikare dewam bike yanî. Fel muharrikul qarru innema yeqtadiha la li zatiha. Muharrikê qar ku sabitê di nefsa xwe de ye ew hereketê dixwaze ne ji bo xwe dixwaze, ne ji bo hereketê. Hereket ne ji bo hereketê. Bel li şeyin axere hereket dike ji bo tiştî din yetehaselu biya bi hereketê wî tiştî bike. Elde dike فيكون ما يقتضيه لذاته ذلك المحرك هو ذلك الشيء لا الحركة. يكون ما يقتضيه أو تشيك قازات دخواذا لذاته يكون ما يقتضيه لذاته ذات الكلم محرك ذلك المحرك تقف عليه اسم يكوني. يكون ذلك المحرك فيكون ما يقتضيه لذاته ما يقتضيه فيكون ما اسمه فيكون ما يقتضيه لذاته ذلك المحرك هو ذلك الشيء لا الحركة. هو ذلك الشيء مش ما شيء. كده فيكون ما يقتضيه لذاته ذلك المحرك هو فيكون هو ذلك الشيء لا الحركة. ما خبره يكون كخبر يكون فعليه يقتضي ذلك المحركية أو هو كي يبي ده هنا كل صفة موصوفة يبدوين خبره يعني. تمام. بله. لأنه خوش عنده. بله فإذا يكون ما يقتضي لذاته ذلك المحرك أو ما يقتضي لذاته ذلك المحرك فيكون أو ما يقتضي ذلك المحرك شيء هو ذلك الشيء أو تشتكي حركة جبويدك لا الحركة نه حركة حركة نينة يعني جبو حركة جبوية أو تشتكي لا حركة. فإذا الحركة ليست من الكمالات المطلوبة لذاتها. حركة الكمالات المطلوبة جبوي نفسها خبن جبو تمام مش كمالات هم لنفسها نينه. نعم. فحركة فلك نجمنا كروج شيء موسم روجو شد شيء. نعم. وقولهم في تعريف الحركة إنها كمال مبدأ أول لما بالقوة هي ضربات بها كنت إنها حركة تعريف حركة شيء بكمال كمال مبدأ أول لما بالقوة. نعم. جوي كمال. Limebdein ewwelin lima bilquwe. Lima kemalu mebde'i ewwelin lima bilquwe. Yani bilquwe bilquwe mebde'i kemala Kemalu mebdein kemalu mebdein mebde'i evvel mebdein mebde'i ewwelin lima bilquwe. Tamam. Min heysu huve bilquwe. Ev hereke kemalu mebdein evveli kemala mebde'i başlangıçı evveli kemala wî lima bilquwe ji bo wî maye ku bi quwe yani di quwa wî hareket. Min heysu huve bilquwe heşet kuvveta wî de ev ye jera kemalek. Yani çünkü her tişt hareket nikare. Her tişt nikare hareket ji quwa wî be hareket kirin ev jî kemalek. Kemal evvel kuvveta hareketê. Kuvveta kar be hareket bike. أو قوله في تعريف الحركة إنها كمال أول لما يبدأ لما بالقوة من حيث هو بالقوة لا يناقض ما ذكرناه. كما قلت مثلا حركة نج كمالاتية يعني نابه. نجم كمالاته نجم نفس أخويا جي أبيان جبرا مناقضنا. كما لأن معنى كماليتها المنسوبة إلى الأول كمالية حركة نسبة دايم ببال أول هو تأديتها إلى كمال ثاني. Yani silat ke bebal ikinci keda hareket ya evyan ke silat çünkü kuvveta hareket keftiye hareket. Eva bu kemale demek sebebi çi silat ke bal kemala sani va. Eko evha beci fe ve dişa أيضا ضال على كمال كونها غير مطلوبة لذاتها. والتأديات أول كمال ثاني أف كمال ثاني بخوشي إلى كمال ثاني أف بخوشي نجوي نفسه أخويا. تبو تشكيل نكاية. طبعا أو دينالات كيف حركة بخو جبو ذات وينين معلم. ولما تقرر هذا فنقول أميجا خبرت ولما تقرر هذا فنقول قد ذكرنا ما قلت لك أن الإرادة إما حسية وإما عقلية. راست. إرادة يا حسية يا عقلية. تمام. والحركة ليست من الكمالات المطلوبة لذاتها لا بحسب الحس ولا بحسب العقل. تمام أوجب الشيء. حركات كمالات كنت طلب كرني جبون نفسها حركتي نا مطلوبة بحسب الحس ونا مطلوبة بحسب العقل. نعم. فإذا وقف حركة الجسم الأول بالإرادة. نعم. ليست لنفس الحركة. نعم. حركة الجسم الأول كفلكة. حركته بإرادة أبحث ونجب حركته حركة ويجبك روي شفيه تشيكا موسمة تشيكا. نعم. أبيات شوف. إجا ولا جولة. بله. وليس الأولى لها إلا الوضع. وليس الأولى لها إلا الوضع. نعم. أو لا نينج حركة را إلا كحركة وضعيبة. نعم. وليس بمعين موجود بل فرضي ولا بمعين فرضي تقف عنده بل معين كلي فتلك إرادة عقلية. نعم. وليس الأولى لها أولاش حركة لنا إلا الوضع. إلا حركة وضعيبة. يعني إرادة لنا وضعية حركة يعني بنفسه أو حركة. ليس بمعين موجود. أبو وضع جي بمعين كي موجود لنا بتشتي موجود لنا معين كي موجود بوجينا. Lê çiye bel faradiyun. Faradiye wela bi muayyenin faradiyin teqifu indehu muayyen ki faridî kul cemî faradî bisekine jî nîne. Bel muayyenun kulliyun. He piştî ku muayyenî kulliye fetilke iradetun aqliyetun. Ev hereketa cismê ewel iradekî aqlî ye. İrade aqliye, irade nefsî. Aqulu ez dibêjim. Gayetul hareketî cismê ewel hareketliye, gaya hareketiye. Fatuşu ku derê ana? He? Aqulu li ku ye min nedî aqulu? Peki ha. O kadın bel muayyenin külli ve tilke iradetun akliyetun. Am kadiyametin. Ha, tamam. Tamam, tamam. Were ser şemetini. Were ser şerhi. Bele. Yatme ser şerhi. Yadbe aqulu gayetul hareketi imma eynun muayyenun. Bele. Gaye hareki ya eyne. Yani mekan. Mekaneki muayyene. Ev vad'un muayyenun. Ha? Yani diyor ki vad'aki cenabı vad'a mekan ev ki cenabı yani konum ki cenabı konum cenabı. Tamam. Ev keyf Bele. hal ki cenabı ev kemin kedalike ev ci kemeki muayyen yani sayı ki muayyen cenabı. Makulata. Bazı makulata bele. Yani hareki evanab. Eh. Vel iradetu innema tatlubu şey'en yekunu husulu evla laha min la husulihi. Ha. Vel iradetu innema tatlubu şey'en Yani İrade. Ku nava hebûn û tunebûnê de were muxeyyerkirin ku hebûnê seçmiş bike demek ki ew ewlatî li malê noma seçmiş kiriye. Vel iradetu innema tatlubu şey'en yekunu husuluhu husulahu şey evla min la husulihi. Tabii. Tamam. Bu navici ne bu navici şehti lo mahud keve hareket. Tamam. ولما كانت الحركات ممتنعة على الجسم الأولي على عن الجسم الأولي. عن الجسم الأول أو على الجسم الأول ولما كان أصناف الحركات ممتنعة عن الجسم متعلقين ممتنعة. من؟ سكن أجي Oldu ya bu. Mümteni'atun anil cismil evveli illel vad'iyye. لما كان أصناف الحركات ممتنعة عن الجسم الأول إلى الوضعية إلى وضعنا على ما ذكرنا تلوما يكون لبيجا ذكر كرم. يعني حركة وضعية نعم. بقولك ولما كان أصناف الحركات على الجسم الأول إلى الوضعية ممتنع على ما ذكرنا في النمط الثاني. النمط الثاني لما ذكر جفلك رانجا تمام حركات دنيا تنمى أنجا حركة وضعية. يعني أو مستديرة تانية هي بلى. أو وضعية تانية. فليس الأولى لإرادته إلا الوضع المعين الذي يطلبه بالحركة. طبعا. وضعك بني جراية بلى. فليس الأولى لإرادة جسم أول جرى أولانين إلا الوضع المعين الذي وضع معينة يطلبه جسم أول طلبه ووضعك بالحركة. نعم. يطلب بالحركة والمطلوب يمتنع أن يكون حاصلا للطالب حال كونه طالبا. نعم. مطلوب تشتك طلبة كرن تشتك مر طلبة بيتك. يمتنع أن يكون حاصلا للطالب حال كونه بحال طلبة كجرا حاصل بك هم طلبة بك وهم جرا حاصل بك ما طلبة بك. Yani ku di halê talebê de hasil nine. Ji bo husula wî talebe dike. Lê yani gava ku hasil be çi icabê talebê dike? Hasil bû ji xwe talebe qediya. Tehsîla hasilê gerek nake. Nake. Mene. Feîzen Selam aleyküm. Ya ê cemê de melefat tedî. Kurê xalê Nûrî tune? Mene. Feîzen me got wada. الوضع المعين الذي تطلبه تلك الإدارة ليس بمعين موجود. الوضع المعين الذي تطلبه تلك الإدارة ليس بمعين موجود بل معين مفروض. Yani hep معين ya irade وقتی که وضعکی حرکه وقتی که وضعکی حرکه طلب دکه او چخه تنه. تشتكي فرضي طلب دكه بله. ليس بمعين موجود بل معين مفروض تفرضه الإرادة وتتجه إليه بالحركة. والتعيين لا ينافي الكلية. تعيين ينافي كلية هنا يعني معينة يما كلية ناجزية يعني. كما لأن كل واحد من كل كليين. نعم نعم وصلنا. لأن كل واحد من كل كلي. Mesela ve her insan mene teferdeki jwi kulli irade kiriye و kulliye فله نوصى مع كليته تعيين يمتاز به عن سائر أحاد ذلك الكلي. المفروض لا يجب أن يكون بل هو والتعيين لا ينافي الكلية. تبريني دنجة تبريني كيف جيغو كيس كان. لأن واحد من كل كلية وصلنا هذا السلام فله مع كلية تعيين يمتاز به عن سائر أحد ذلك الكلي. عبارة نفسها. لأن كل واحد من كل كلي فله مع كليته. لا واحد من كل كلي olmaz Seyda. لأن كل واحد من كل كلية. Tamamı külliye. Külliye ne? Her külli ki. Haber ne? Haber ki. Ne? فإذا والتعيين لا ينافي الكلية لأن كل واحد من كل كلي فله مع كليته تعيين يمتاز به عن سائر أحد ذلك الكلي. خبر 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 إننا والتعيين لا ينافي الكلية. كما التعيين لا ينافي الكلية والتعيين لا ينافي الكلية لأن كل واحد من كل كلي كل واحدك تمام كلية لأنك فله مع كليته تعيين يمتاز به عن سائر أحد ذلك الكلي. فإذا المعين المفروض لا يجب أن يكون جزئيا بل هو إما لا يجب أن يكون جزئيا بل هو إما إذا المعين المفروض لا يجب أن يكون جزئيا بل هو إما جزئي وإما كلي. مثلا ابي كو محرك كو حركه كحركه او معينه كي مفروض او ك او نشرت كو جزئي بدبك كلي بجي او حالي او وضعي دبك جيرا جزئي بجي لا لا يعني نشر جزئي بدبك من لا يجب ان يكون جزئيا نشر جزئيا دبك جزئي بجي دبك كلي بجي. فهو إما جزئي وإما كلي. Erê. أما الجزئي فإذا حصل وقفت الحركة الجزئية المتوجهة إليه عنده. Belê. ولكن حركة الجسم الأول Ha. التي هي علة الوجود الزماني يمتنع أن تقف. Belê. فإذا مطلوب إرادة الجسم الأول هو وضع معين مفروض كلي. Belê. مطلوب إرادة جسم أول كفلك مطلوب فإذا مطلوب إرادة الجسم الأول هو وضع معين مفروض Belê. أو وضع معين مفروض يعني هاتي فرض كرني تقدير كرني أو كلي Belê. جزئي. وتقييده بالجسم الجزئي Erê. الواحد لا يضر كليته. Belê. تقييده بجسم جزئي ضرر كليته هناك كما مر في المقدمة. چاد مقدمه ده جواب در باسته ببینید دبی کی Yani mesela Dibi- el insanu seyda külliye. Kullu insanin ev cüz'i be farazi be jî ew fara yani faraziye külliye ya. ببینید بی وليس الأولى لها إلا الوضع وليس بمعين موجود بل فرضي ولا بمعين فرضي تقف عنه بل معين كلي فتلك إرادة عقلية ما بينك Tamam. كما مر في المقدمة. وأيضا الإرادة المتوجهة إلى مراد كلي عقلية Belê. أو إرادة متوجهة ببال مرادك كلي ذا أو إرادة عقلية على ما مر أيضا في المقدمة. Belê. فإذا درم أبا إرادة الجسم التي هي مبدأ حركته الوضعية إرادة الجسم التي هي إرادة جسمك التي الإرادة هي مبدأ حركته حركة جسمه الوضعية إرادة عقلية. Ha. Ne cüz'ine yani ne hissine akline. Hı. إرادة عقلية حسين. Belê. قوله وتحت هذا سر. Hı. Belê. وبن زيادة حكمتك سرك هي. Erê. Yani îro dersa ku me xwendiye di binê wî de sirrekî dizîkî gizîkî heye inkî ijnax heye. Hı. الرأي من مذهب مشايين Hı. معلوم سه غروب طلبه أفلاطون. Belê. Hinkî jî bi meşa Aflatun ders digirin. Yani ew çawa dimeşe ew ê meşa wî dersa wan e. Belê. Navê vana meşayîn tê gotinê. Hı. إيجاد الظاهر من مذهب المشائين أن المباشر لتحريك الفلك نفس جسمانية هي صورته المنطبعة في مادته. Belê. ظاهر مذهب المشائين Belê. أن المباشر للتحريك الفلكي Hı hı. إيكو دست بفلك تيك حركته Hı. مباشرة تحريكي نفس جسمانية Belê. نفسك جسمية Hı. هي أو نفس جسمي صورته المنطبعة في مادته Belê. أو صورته هي كدوة مادوية أو يا محركي أو Hatiye desenlemiş kirin, hatiye betimlemiş kirin. Belê. وأن العقل المجرد عن مادته الذي تستكمل به نفسه Hı. هو عقل غير مباشر للحركة. تريد تقول Li- أفندم إرادك عقلية أن مبدأ حركة الوضعية عقلية تقول. Belê. فإذا إرادة الجسم التي هي مبدأ حركة وضعية تقول إرادة عقلية. Hı. هذه يجب إرادة عقلية المشايين بالعقلية. Hı. أن المباشر للتحريك الفلكي نفس جسمانية هي صورة المنطبعة في مادته أو فطرته كدوين مادة وأن العقل المجرد عن مادته الذي تستكمل به نفسه. عقل هو أن العقل هو عقل غير مباشر للتحريك. معنی. عقل لا مباشر للتحريك يعني ده هناك حركته. Yani ew di herekê de ew îlk pêranîna ew wisa مباشرا للتحريك الفلكي نفس جسمانية صورته المنطبعة أو صورة فلكي منطبعة مادة فلكي ده أو فلكي كحركة. Yani ew cismaniye ne aqliye aql la alaqasitna. لقيتني. والشيخ معنی. أبو علي سينا والشيخ قد استدل بما ذكره بما يكون ذكر كذاوي دليل آلية على أن المباشر للحركة ذو إرادة عقلية. Tabii ew wisa ya. أذياغو نفس عقلي مجرد جمادي والنفس به تمام دبا عقلك مباشر تحريكية. معنی. ودبا المباشر للحركة ذو إرادة عقلية. معنی. قد إرادة أو إرادة عقلية. معنی. هم جفدورا ترسنن. معنی. Peki emekli وقد تقرر فيما مضى أن القوى الجسمانية ليس من شأنها أن تعقل. معنی. قوى جسمانية شأن قوى جسمانية تعقل لنا. وتجي جسم أول يكون جسم بعقل النبي. وأن العقول التي من شأنها يجب لها ما من شأنها ليس من التي من شأنها أن يجب لها. أن يجب لها ما من شأنها يجب دسري. يعني. وأن العقول التي من شأنها الشأن وأن عقول أن يجب لها ما واجب جرى ما من شأنها أو تشتكي الشأن واجب جرى هبة أو عقول ليس من شأنها أن تباشر الحركة. تحريكا أن تباشر التحريك. أو عقل بكون مباشر حركته الشأني وينينه. يكون شأني بنين با فإذا وجب أن يكون للفلك نفس الفارقة. نعم. إذا كو عقل نيبا عقل نا إرادة ناكا بإرادة عقل تحريكي ناكا فإذا وجب أن يكون للفلك نفس مفارقة. نفسك بآريش فلكيرة كالنفوس الناطقة الإنسانية سواء نفس الناطقة نفسها ناطقة إنسانية نفسها وان آريش جوانة من شأن أن تعقلها شأن النفوس الناطقة ودشنجا ببا وتباشر التحديث وارتكب حركة. نعم. لتكون ذات إرادة عقلية. تبكو باخذ إرادة عقلية. نعم. وليصل عنها الحركة المستديرة. نعم. تبكو جرى صادر بحركة مستديرة. يعني كو أبيات إجا وكا مشايات هناك. ويتاخذ عقل أو تشوى النفوس الناطقة. الثاني وان تعقيل تباشر الحركة تبع الفلك جسم أول وكا النفوس ناطقة به يعني وكا إنسان به أي نفسك هي هي أن تسوي معقلة وتكحرك. نعم. نفس أن يكون للفلك نفس المفارقة كالنفوس الناطقة من شأن أن تعقل وتباشر التحريك لتكون ذات جبوكو ببا ذات إرادة عقلية. وليصدر عنها صادر بجوين إرادة عقلي الحركة المستديرة. يعني جو أفندم وكيكو مشايا جو أذيال جوتنا مشايا راكس. فساي دبين كي بعقل حركة شابه. Hareke hissiye, akıl ise maneviye. Bi manevi hissi çena. İca yani ki أن المباشر الحركة ذو إرادة عقلية خدي إرادية خدي إرادي يعني قوة جسماني نشأنية تعقل أو عقول التي الإنسان يجب ما يجب ليس من شأنها أن تباشر الحركة o halde يجب أن يكون الفلك نفس مفارقة أو نفس مفارق فلك كحركته وبحركته في الدقيق. ولكن لما كان القول بذلك مخالفة للجمهور منهم لم يصرح الشيخ به. أو قول بذلك بقولنا مشايخ مخالفة للجمهور منهم مخالفة الجمهور وانا لم يصرح الشيخ به شيخ بوي قول وإشارة إلى ذلك إشارة تصحيح بينك أما إشارة ببالوي قولي باكر بقولي وتحت هذا سر. نقو أبيايا وما قوة تحت هذا سر. هذه مواد بيجن أما بالنبي السر كي هي هذيك مشاهي أواد بيجن. نعم. والفاضل الشارح. نعم. فاضل الشارع ذكر أن الشيخ تكلم في هذه المسألة. نعم. المسألة كده تعرف يك متجرى لما جاوي بالمفجر. أنا دي طبعا. تكلم في هذه المسألة في هذا الكتاب في أربعة مواضع وذكر في جميعها هنا سرا هنا أنها هنا سرا لكنه مصنف لم يفصل القول فيه إلا في الموضع الرابط موضع شرع بعصا السر كريه. والأول في هذا الموضوع جي أول أبدله. والثاني جي الثاني في آخر الفصل العاشر من النمط السادس. النمط السادس بدأ كتابة كتابة من نظام جمعني. حيث قال الودري قلت وأما نفس السماء فهو صاحب إرادة جزئية أو صاحب إرادة كلية تتعلق بها لتنال ضربا من الاستكمال إن كان. قلت نفس آسمانا خدي إرادة جزئية. يعني صاحب إرادة كلية. تتعلق بها الإرادة خبطة دقرة لتنال ضربا من الاستكمال جبك بقينا نوع كيش كمالي إن كان كمال هذا. أما دي قلت وفي سر. نعم. الثالث جنس في الفصل الرابع عشر من ذلك النمط حيث تكلم في كيفية تشبه النفس بالعقل تشبيه نفسي بعقلي أو قلت فقال وأنت إذا طلبت الحق بالمجاهدة طلب حقي بكي فربما لاح لك سر واضح حق. يعني أو اشترى حق برا بي خدايا اشترى ظاهر به. والرابع في الفصل التاسع من النمط العاشر فإنه قال هناك أو قلت ثم إن كان ما يلوحه ضرب من النظر أو جي قسمك جي تأورية به يعني جي دشنجي به ما يلوحه ضرب من النظر مستور. طبعا أو ما يلوحه ضرب من النظر أو ما مستور إلا على الراسخين في الحكمة المتعالية. أو أن لها بعض العقول المفارقة التي لها كالمبادئ أن لها نفوسا ناطقة غير منطبعة في موادها بل لها معها علاقة ما كما لنفوسنا مع أبداننا. نعم. هذا سيدة برا بقى تيشكي معي. سيدة. ففي ذلك الموضع دفيد دا صرح بحقيقة ذلك السر. A heqeta vî sirî di vê derê de gotiye. Di vî mewdeyî de. Asabakum Allah. Yani ev ve yana ve yakum.